Let's go this and let's do this boy. انا اخذ نايت فيجن جوجل. Oh my god, مانيش عارف شيء. مانيش عارف شيء. واو. اكتف شوتر جاي. هذا شيء طبيعي في امريكا. انا جاي بايرن سايز. يا هذول لازم نصيدهم. هذول بيلاقوا سيفيليز وبيقتلوهم. زي الحارس هذا لاقوه قتلوه. عنده فكرة عنده فكرة دقيقة صح عنده فكرة يقوم بلا يقوم بلا هنا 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 في قنبلة كانه يا بيه في قنبلة احميني فوق هم شكلهم ايوه اصبر بيرم قنبلة LSPD don't move اعتقله بحميك رمى don't mess around with the cops طيب احميني بحب ديفيوزنج تبعه محميني يب talk to element roger entry team great work keep going talk reporting affirmative entry team you okay هذا هذا مش ديفيوز ذا بوم ثريتس في اكثر من بوم واحد اه move over there ليش تقول لي واحد هنا بتقول دوم كيل مي you'll be safe here civilian restraint Lead the talk. Civilian is good to go. Compliant. Talk to entry team. Roger, trailer's inbound. I'm promoted to a squad leader. واو صار اول ما موجه بروموشن على مين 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 يمين يمين بس جو ورا الباب هذا انا متعرض عند الباب على طول او ماي جاد وات اي جرابت ذا توك يا ذيس جايز سسبكت از داون بات بريذ ات جوت توك تو اليمنت Roger that. Medical assistance standing by. I got one officer down. In need of TEMS right now. Talk to entry team. Roger entry team. You're not in trouble. Notifying medical. Got it. I got this. Civilian is cuffed and good to go. Civilian secure. Talk reporting. واحد هنا تكلم تحت. Notifying trailers. هذا سلاحك. قتل سيفيلين الحيوان. LSPD get down now. Fucking asshole. Don't move. واحد وراك انتبه. Got them all zipped up. Entry team to talk. Suspect secure. Need to talk. Civilian is in need of medical attention. Civilian is ready. What? Don't worry, we're with the police. Oh my god, kill me. The trailers are standing by. Civilian ready to go. I got to talk. Oh my god, ready. This is talk. Copy. Move on. Fuck is this? سلاحك ده؟ No? Me? Move there. Don't worry. في قنبلة تانية لازم نسوي لها ديفيوز. في قنبلة تانية. Cuffed and ready. Hello, doc. Civilian ready for transport. Talk to high ground. Roger entry team. ارمي على الحوض. اوف كذاب ضاره. هذا المحل اللي يبقى سمن يبقى LSPD I want you to get down slowly شوف سمعت واحد بيت LSPD hands up don't hurt me no جيني قدام يس يو رايت اعتقل البطاطس هذه والله خليها ما تتحرك ها؟ في قنبلة هنا تعال تحت؟ بس ناو وراك يا يا LSPD control yourselves وراك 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 يا صالح What the fuck is wrong with these people? أغبياء دول يا سيدي والله هنا هنا في واحد هنا لا ورا ورا ارجع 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 ورا Police hands in the air انا مش عدو You're under arrest رمى سلاحه كلب Suspect ready to go Talk Suspect in custody ارجع ورا ارجع ورا ارجع من هنا يمين
لا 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 كانوا على يمين صح؟ يا يا It's like you see it somewhere يب هنا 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 ايوه هنا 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 Diffuse it Talk to entry team اوكي رسكيو اوف ذا سيفيليانز اوه هذا اسرع ثاني ايوه اسرع لما تسوي هولستر لسلاحك اوه يو جود تو جو ايوه بالشيفت انتري تيم تو توك سيفيليان جود تو جو شيفت نزل سلاحك تحت ستي كام ويل جيت يو اوت اوف ذير باقي اظن كم شخص بس احنا مش عارفين ليد تو توك جود تو جو توك تو ايليمنت روجر انتري تيم جريت ورك I got you. Don't worry. I got you. I got you, man. Civilian is cuffed and good to go. I grab to talk. Civilian is secure. Officers are waiting outside. أظن بس باقي واحد أو واحدة هذيك اللي شفتها. Civilian is ready. I grab to talk. Civilian is good to go. في الحمام في محل باقي شخص على الأقل شخص واحد باقي. Police, hands up! إيش دخلك؟ We have to do this. يا وسخ. Civilian is cuffed and good to go. Yeah, خلصنا. Good to go. Copy that. Yeah. Put him on safe and let him hang. Great job. ما ضغط طوي. أظن خلصنا 100% شو؟ Evidence كل شيء تمام. Land officer reported وأعطاه 5 كمان. Oh, plus. Nice. Under nice force. That's very good. Lieutenant station. شغلك. يا اسمع ان في جي ينفع تحت بس اقول لك انتري تيم وي نو لونجر بعض الاماكن لا يو ار كلير تو موف اند سكيور هنا في يمكن 4-5 سسبكت انتبه خذ نروح من البانا انا حروح من اليمين انتبه للمره اللي يكون في احد No, get hell a civilian in at home. Suspect is down. Talk to entry. Suspect ready to go. سويت حركة مرة غبية لو تشوفها في الستريم هتضحك. Good to go. Talk to high ground. سوى نفسه ميت. Roger, trailer's inbound. انضرب. You kill him, good. سيارات حلوة والله. والله انا بحل مين اخذ السيارة وراح. Talk to entry. طالع. لا لحظتي اصبر اوكي نو انيميز ما يحتاج تفجر ندخل عادي put your hands up and get down slowly دقيقه او اذا في احد افتح الباب حرمي قنبله قول لي بس ها يمين ما في احد قدام دقيقه نطالع من الزاويه دي قول لي متى ما في عدو هنا على اليمين في واحد ميت كانه قدام ما في احد نو ما في حق قدام يمكن في الغرفة الثانية انتبه انا هنا انا ورا الباب ده هذا انا بفتح الباب يلا تحت talk to element roger trailers inbound ايوه نروح من اليسار زي اول ولا نروح العكس؟ لا نروح مع بعض بس انا اروح من اليمين مع بعض؟ صالح انا عندي نايت فيجن جوجلز لا تشير على وجهي طيب يا حبيبي put your hands up and get down slowly رجعت ثاني رجعنا بعد قلت لك انا معاك I told you طبعا حروح من يسار هذا الباب حقك انت به انصحك ما تكسر تستخدم باب واحد ككفر ماي جاد فيلم رعب قل لي لما تلاقي المكان يعني نمسي what do we have to do Bring order to chaos. بس باقي عداء.
والسيفيليانز فينهم؟ سيفيليانز ريسكيو بقي كلهم اعداء. انا وراك هنا في تكمله حكمل منها انا. ايوه هناك اظن ورا الباب هذاك او يعني قريب خلاص قربنا منه. انا جيت اوكي انا اوكي انا هنا المحل اللي مليان مويه انا جيت. انا راح قدام من هنا. رميت LSPD hands up hands up don't move hands in the air. رمي وين don't get up. Ready for the ride. Element to talk. Suspect secure. Ready for pickup. Talk to a moment. Copy that. Trailer's incoming. Chem light out. حيوان. قلت له مو هو هير طلع السكينة ما يقرب مني. أنا أظن على يسار. أنا أظن يسارك وبجي بشوي شوي. Affirmative entry team. هذا أنا بجي من الباب اللي على اليسار. طيب طيب أنا هنا شايفني؟ انا فلاش لايت حقي هذا. اوكي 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 شو شفت الكلام هذا ايش مكتوب هنا؟ جاد اسبرانزا فرنري. دقيقة انا اظن كلير ذس سكشن. اصبر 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 وانا بشوف الباب هذا. دي اوكي معاك انا خلينا اجيك. كم لايت 25 اف بي اس الحين 40 تزبط. انا خليني معك خلينا نكون مع بعض. لا باضي اصبر اصبر يمين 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 في انا حكمل من اليمين. هذا كانه تاور صح؟ ولا وصل؟ يا كانه ويل اتس ا ويل. ماي جاد فين الرعب؟ اوه شيت شيت اوه شيت ران ران ران. اجيك ولا لا وصل؟ تعال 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 شيت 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 هي سمون راوند مي ترى. اوكي انتبه انتبه. This is part of the process. All finished. Fuck you, قول لي. High ground to talk. Fuck you, asshole. Suspect secure. Ready for pickup. Talk reporting. Roger. جيت جيت تعال تعال هنا انا. سكت هذا الحيوان. رمني على طول. فين جينا؟ جينا الكيفز حقت باتمان. لا اصبر اصبر. اوب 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 واحد في اثنين وفي اثنين واحد على يسار الباب على طول واحد قدام يمين. اسمع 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 افتح افتح وحرمي. لا اصبر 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 نايت فيجن اي بوت نايت فيجن. لا لا سي 2 سي 2 قمل قمل عندك سي 2؟ عندي سي 2 حطه دقيقه خلينا اشيك مره ثانيه بال ورا الباب هذا. جيت ريدي بعد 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 ارجع فجر فجر بلا. Put your hands up now! Police, don't move! Put your hands right. I cannot move, ترى إلا إذا أنت تعرف. تعال تعال. Get down and put your. بعيدين بعيدين مرة بعيدين انتبه. Dropping a light. Don't run, don't breathe. We're coming for your mom. Yeah. اصبر اصبر. Entry team to talk. احمينا بعد كل ما في واحد بعيد طيحها طيح طيح. Copy. Clean house and we'll take them out. Lead to talk. Contact down. This is talk. I'm all zipped up. Roger that. Continue with your mission. فين اختفت اسلحتهم؟ والله هذول عندهم escape boat و escape. Escape. اكسكيب نايت فيجن رهيب هنا ترى كويس. الاسلحه حقت البقيه ما لقيتها عشان نعرف كم شخص موجود. شخص واحد بعيد مع سلاح راح يمين. بفتح الباب بفتح الباب راح يمين. ها راح يمين هو هو قدام بالضبط. شاف الماين شافت هذا او البارل او هذا راح اقول يمينه. برمي برمي بعد مو يمينا. LSPD don't move. اصبر اصبر برمي قم برمي قم بلا. اوكي اوكي. اه.
know why. Hands up! Now! Drop it! Get down now! Put the weapon on the floor! يسار مكفوح واحد بيضرب. انا ماسك انا ماسك. كافينج. Suspect cuffed and secure. What? I'll pull. Suspect in custody. Ready for transport. Doc report. Get down now. Please get down. Army flash. Army flash. Jo. Talk to entry team. Talk copies all. Proceed with your mission. Don't move. Put your hands up and come on. Dead. Nice. اعتقلوا واسلحتهم. Light stick out. Yeah, we were here. بس ما رحنا لليمين ولا من اليسار؟ من هنا ما رحنا. لا هنا. اوه خلاص خلاص. اوه ماي جاد. ايودا هاي كما سالا سيليور. وين راح السلاح؟ وين راح السلاح؟ خلاص خلصنا ترى. عندي بيبر سبراي وتيزر ما لي مستو حتى. سوفت اوبجيكتيف كومبليتد. Reported access tunnel barge. Hey, well, barge. See.